ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين کپرو مان خبر ڏيندا هلون ته فنڪشنل مسلم ليگ اڳواڻ ۽ حر جماعت جي معزز شخصيت ۽ اڳوڻو ايس ڊي او تعليم کپرو مرحوم حاجي عرس پريل راڄڙ جي چاليهي جي موقعي تي خيرات جي دعوت ڳوٺ فقير پريل راڄڙ لوڻڪاڻ ۾ ٿي. قرآن خواني بعد دعا مولوي عطا محمد راڄڙ گهري سندس فرزند ايڊووڪيٽ پريل راڄڙ، غلام مصطفيٰ راڄڙ، ڀائرن اڪبر، شير محمد صديق راڄڙ پاران ننگر جو بندوبست ڪيو ويو. ان موقعي تي حر جماعت جي معزز شخصيت چيف خليفه فقير قادر بخش مڱريو، حاجي خدا بخش حمزو خان درس، مک چوڪي نارو خليفو Muhammad Rahim Hingoro, M P A Qazi Shams Uddin Rajar, D S P Liaquat Dars, Haji Ashraf Dars, D S P Sharif Shar, Muhammad Dawood Hingorjo, Manthar Rajar, Kingri showroom سميت حر جماعت علائقي واسين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.